تین تین گھنٹے ولیمے کا انتظار کرنے والی قوم ہو تم لوگ، تمہیں 5 منٹ امام کا انتظار نہیں ہوتا۔ ترے ترے گھنٹے منہ چا کے ٻیٹھے، ہاں ہاں، ہݨے ولیمہ شروع تھی ویسی، ہݨے دیگ کھلیسن، چاولاں دی خوشبو آ ڳئی ہے، ادھر تو سب کچھ ٹھیک ہے، اور ادھر امام صاحب شودا لیٹ تھیوے۔ آپ ناراض نہ ہو تو میں جملہ کہوں، قسم امام تے ایویں سارے چڑھائی کیتی کھڑوتن، ایویں امام نہ ہووے، مشترکہ زنانی ہووے سارے محلے تے۔ او خدا دے بندے، کجھ حیا چا کر، کجھ شرم کی بات دیکھ۔ او امام ہے، او وضو نہ کیتا، تساں دھا کے وی آؤ، تہاݙی نماز ول نہیں تھیوݨی۔ اوندی قدر کرو اللہ دے بندے، تھوڑا۔